سلام زخبركم زخبركن سمعتنا نحجي فلي مدلواتنا قربنا لكم زلنا بقطتانا بتحسو كنقعزينا سنه مكتتال زتفلاليو معرفات حنت مصحف تاريخاويان جيجاتات أمريكا حزب إرترا عم مجمرتا شحنت شعبت 150 حقاو حتو هاقراونات النت أبزحت اللوز نبرا اوانات أمريكا أنصارت حتو استلعلت قداميت مرحيت هاقريا أمريكا استراتيجيوي ربحاتاتا أبزوبا مس إيثيوبيا تأساسي رئة تريونيرا اتزبهات اللو استراتيجيو ربحاتات نيرترا مس إيثيوبيا تنبيروز قمريو ازد مايو نزحلفا 7 عمتات قدامين كندن تنقخيناتن زيرغو انتن زوبا قرنا أفريقيا كوينو زلو حزب إرترا أبزي دليون زي حقام فدرشن كورن كلو قدامي تدقافيت زنبرت أمريكا دحيرون فدرشن فريسو نابقوبت أغز ناخد خلو عقب كتبل أيك عالتن أزت رايكي أكل نتهم مسرطاويانن زي قففون مسلات حزب إرترا كي يخبره ودقتو زأخل الدحور حتى كم أرما أفريقيا وحرنتل مسل دق سباتن مقلاطة كم مسدمم تقبراتا قنديو سرعة هاي السلاسي نتي بأمريكا سقبر اللوز نبرة ببليونات دولار حجز أب مجهز مسلات حزب إرترا موعلو مستيرات دبابايو سقبر زنبرة كل مدياوي قطباون دبلوماسياون دقفاتكا نفتحو كالس حزب إرترا نمتشفلاقن بو بالكاقا نتنت إرترا كون زي مقبار نبرة دارود كاتي دحور حسياو سرعات أب إيثيوبيا سعيبو زمسا جوجل درك بسوفيت حبرت استقبرلو تقل زي ولكنكن ولا كوا كموت كدحنون تزيك على نعصر شوعات عمتات أصالي ويو جوجل درك أبتن مودة عمتات عمرو بمراحيت معربا وكأصل استقبرلو كنكن دقف نتاتلق تبرز نبرت تنفاسو نمرحنن نناس النت إرترازك على نبر هزبا وقنبار صوت مفتارن كا تخطاتل تزتتات سلام أتانا قدات نقرو صبو دريت حبرات منقصات أمريكا نسلماو في التحكم السريخ اتقند علاماقن نزبا وقنبار صوت فتيركا نتسألبوز نبر حقراونات النت بفدرشن وي رأس من محدار تكيكا ملونات النت إرترا حلم مقبار تراي نبرام اتي حزب إرترا نسالس عمتات مملاتا هيوتو زخفللو علامة بعمت كرت عمت كايركا أفدق بحري مس إيثيوبيا معك أبو زبل حرقنيا أجندا ينيرو مراحيت معرابا وقصري نحلو تاريخاو بدلاتهم أب قمة أتيخا أب كل فتنتات معرابا وقصري ودق مسكونة حزب إرترا نتدقيمون كنفقو استحاسبنات النت أب شحنت شعات 109 حدن شبتو أمريكا حزبا قنبار نسمرات قصات إيروا عبستبح للقوانون إرترا مس إيثيوبيا بفدرشن كتم محادر ويون رأسا من محداراو مسل كوهابا زي فحترتو أمني نبرن زي ميزاناوي الرأيا مرحت معرابا وقصري دحرنات النت إرترا ورار ويانا النات خايدن بدحريون قولي حترايو أبقزي خوينات وياني ساتلايتاوي حاجزن سبقاو رديئة النات وحبة نيرتراغن أبكينات يغزل لخيلكاز قبر زنبرا مسيطان زقرمي نيرو نموخانو إرترا مسمن دي أبكينات مكل خال حقرة تسأميدا زنبرت أثمني عقودات عدم زلون بدلات دحر مززامت خويناتون وسخون عمقون دعا خوينات تزازيمو سممع سلام الجرس مستخدمة أمريكا حنت كابتن أو حستت سممع كتكون على ما ميزانا سألبوي نيرو كوميشن دوب اتم كلهم ذكرا خروج كبابيتاتن بعدمان بمسارة مجزأتها وعلات شحنت شعات ميتن تلتن شحنت شعات ميتن شمونتن لولاويان جزءات إيرترايم إلو والسنة أمريكا أبتقدين على من زنبرات الوان حيل تطعيمة نويانا زدل متعقاقاس كتقرلو ترايا نتزفر ملس من معب زي مقبالو أمريكا نويانا مليسا نايهوكت تكبراتو كقصلن مرغا حبتهم ازي نيروتي
ንዓመታት ዝቐጸለ ቀንዲ ጠንቂ ምትልላህ ጉዳያት ቀርኒ ኣፍሪቃ ኩሉ እዚ ገበናዊ ተግባራት እናተገብረ መራሕቲ ምዕራባዊ ቀጽሪ ንወያነ ዘውሕዝኦ ዝነበራ ሰብኣውን ገንዘባውን ሓገዛት ብዕጽፍታት ወሰኻሉ ንኣፍጋኒስታን ስዒባ ኢትዮጵያ እታ ኣብ ዓለም ዝበዝሐ ደገፋት ዝግበረላ ሃገር ኮነት ነቲ ብዘይካ ዳግማይ ኣይግዛእኒ ነፍሰይ ክኽእል ግደፉን ዝበለ ህዝቢ ኤርትራ ከዓ ግዳይ ተኸታተልቲ እገዳታትን ጸለመን ገበረቶም ዋላ ኣብቲ ባዕላ ዝመዘዘቶ መርመርቲ ጉጅለታት ንኣብነት መርማሪት ጉጅለ ኤርትራን ሶማልያን ኤርትራ ዝፈጸመቶ ገበን የብላን ዝብልሉ እዋናት ዓመፃዊ ተግባራታ ቀጸለቶም ነቲ ጠንቂ ዘይርጉእነት ዞባ ቀርኒ ኣፍሪቃ ዝኾነ ወያነ ብመንገዲ ናይቲ እዋን ፕሬዚደንት ኣቢላ ወያነ ሓንቲ ካብተን ተስፋ ዝግበረለን ዲሞክራሲ ኣፍሪቃ ይሃንጽ ኣሎ ምባላ ዘስሕቕ እዩ ኣብ 2018 ወያነ ፖለቲካዊ ቁፅፅር ሃገሩ ኣጥፍአ ክንዲ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሱ ዝቕጽል ከዓ ንገዛእ ሃገሩን ህዝቡን ከም ባህሪኡ ክሒዱ ደማዊ ኩናት ወልዐ ንኤርትራ ሕሰማት ኩናትን ዘይውድኡ ሽግራትን ክቋድሳ ዳረባ ሚሳይላት ወርወረላ ኤርትራ ወላ እኳ ብመሰረት ዓንቀጽ 51 ናይ ሕቡራት ሃገራት ቻርተር ነፍሳ ክትከላኸልን ዘድሊ ወታደራዊ ግብረ መልሲ ክትህብን ሙሉእ መሰል እንተነበራ ነቲ መጥቃዕቲ ግብረ መልሲ ከይሃበት ብልቦና ክትዕዘቦ መረፀት ብፖለቲካዊ ውሳኔ ኤርትራ ዘይተደነቐ ኣባል ማሕበረሰብ ዓለም ኣይነበረን ናይቲ እዋን ጸሓፊ ጉዳያት ኣሜሪካ ዝነበረ ፖለቲከኛውን ሰናይ ድሌት ኤርትራ ንሰላም ኣብ ቀርኒ ኣፍሪቃ ብግብሪ ከም ዝተመስከረ ኣረጋገጸ ድሒሩ ስልጣን ዝሓዘ ምምሕዳር እቲ ሃገር ግን ከምቶም ዝሓለፉ ምምሕዳራት ንኤርትራ መሰረት ዘይብሎም ክስታት ወታደራዊ ምትእትታው ምግሃስ ሰብኣዊ መሰላት ዕግርግርን ገበናት ኩናትን ምኽሳሱን ካብኡ ሓሊፉ ከዓ እገዳታት ምግባሩን ማዕረኽንደይ ሚዛን ኣብ ዘይወሃቦ ሓሸውየ ይኣቱ ከም ዘሎ ዘበርህ እዩ በንጻሩ ነቲ ትንፋሱ ትልኽ እናበለት ሓሙስ ዝብል ዘሎ ወያነ መልኣኻዊ ቅብኣ ቀቢኡ ናይ ህይወት ኣድሕን ስጉምታት ኣብ ምውሳድ ይርከብ ንምዃኑ እዚ ኩሉ ዘይርትዓዊ ተጻብኦታት ኣንጻር ኤርትራ ንምንታይ ክልተ ሓሳብ ምሽምሽቲ ቱፋሕ ንቐጻሊ ተጻብኦታት መራሕቲ ምዕራባዊ ቀጽሪ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ትገልጽ ክልተ ሓሳብ እያ ቅድሚ ትንታነ ክልተ ሓሳብ ምሽምሽቲ ቱፋሕ ምግላጽና ንኤርትራ ካብ ሃገራት እዚ ከባቢ ዝፈልይዋ ነጥብታት ክንጠቅስ ቀዳማይ ሉላውነትካ ይሕሊፍካ ዘይምሃብ ኣሜሪካ ድሕሪ ምኽታም ዝሑል ኩናት ንዓለም ከም ዊንታ ክትዝውራን ካብ ዝወፃእ ዝኸደ ሃገራትን መንግስታትን ድማ ከም ስጋኣት ተራእየን ክንጸላን ክዳኸማን ትእዛዝ ዝመስል ፖሊሲ ሓንፂፃ ኤርትራ ከም ብዙሓት ሃገራት ምእዝዝ ትህብ ዘይምዃናን ዘይምሉሉላውነት ብዘይምቕባላን ከም ቀይድ በተ ክትቁፀር ብመሰረት ትረኣያ ባህርያዊ ነበረ ህዝቢ ኤርትራ ሉላውነቱ ዘረጋገጸሉ ኣመጻጽኣ ካብ ብዙሓት ሃገራት ኣፍሪቃ ዝተፈልየ ብምዃኑን ነቲ ብደሙ ዘረጋገጾ መሰል ድማ እሕሊፉ ብዘይመሃቡን ብዓይኒ ጽልእን ስጋትን ተረኣየ ካልኣይ ፖለቲካዊ ናጽነት ኣብ ዋጋዕ ዕዳጋ ዘይምእታው ምስ ቀዳማይ ነጥቢ ኣዝዩ ዝተኣሳሰረ እዩ ኤርትራ ዘይከም ብዙሓት ተመጽወቲ ሃገራት ፖለቲካዊ ናጽነታ ኣብ ዋጋዕ ዕዳጋ ኣይተእቱን እያ ታሪኻዊ ኣመጻጽኣ ሃገራዊ ናጽነታ ስለዘየፍቅደላ ናጽ መስመር ዝኽተል ናይ ወፃኢ ፖሊስኣ ብዙሕ እዋን ኣብ ዓይኒ መራሕቲ ኣሜሪካ የእትይዋን ከም ስጋኣት ኣውፂርዋን እዩ ኤርትራ ከም ኣብነት ዳኣ ክትጥቀስ ይግባእ እምበር ንረድኤት ወይ ደገፍ ምዕራብ ኢላ ብኽብራ ዘይምውጋያ ከም ሓንቲ ጽይንቲ ምግላጻ ኣገርራ ምጥራይ ዘይኮነ ንመንነቶም ዘነጽር እውን እዩ ሳልሳይ ወታደራዊ ጸብለልታ ሓደ ዘይከሓድ ሓቂ እንተሎ ወታደራዊ ዓቕሚ ኤርትራን ህዝባን እዩ እዚ ህዝቢ ንተኸታተልቲ ገዛእቲ ኢትዮጵያ ምስ ናይ ኩሉ ዝወሃቦም ዝነበረ ጽዑቕ ክንክንን ደገፋትን ስዒሩ ሃገራዊ ናጽነቱ ምጉንጻፉ ሓደ ኣብነት እዩ ኤርትራ ናጻ ኮይና ዝተባህለሉ ቀዳሞት ዓመታት እውን ነቲ ኣሜሪካ ን20 ዓመታት ተዋጊኣ ክትስዕሮ ዘይከኣለት ግብረ ሽበራዊ ጉጅለን ጥሩፋዊ ተሓሳስብኡን ኤርትራ ስዒራ ካብ መሬታ ምውፃኣ እውን እቲ ካልኣይ ኣብነት እዩ بعبي خا نتي ጸጋታት ኢትዮጵያ ተቆጻጺረ ሕጂ ኣታዋን ኢሉ ወራር ዝጀመረ ወያነ ኣብ መሬትን ጠረጴዛን ምስዓራ ሰልሰይ ኣብነት እዩ እዚ ኩሉ ተደማሚሩ ኸኣ ኤርትራ ንረብሓታት ኣሜሪካ ክትሕሉ ኣይትኽእልንያ ተባሂላ ተነጸለት ክልተ ሓሳብ ምሽምሽቲ ቱፋሕ
زمدنا حنتي أب زنبيل مسكالو طعيات تفاحات زلا مشمشت تفاح زقلزيو اتحنت مشمشت تفاح كابت زنبيل فريخان تزياوزي خايا نتن طرفات طعيات كتبالاشونيا سلازي كيبالاشوتن كلا نتسيلكا كتقمت ألقا إيرترا بتوم قبل على استتقصو 3 نتبتات بعين أمريكا مشمشتي تفاحيا أمس أصعنات أنتا بروتيكاو مرقصيتاتان وتهدراو صبللتان كم مشمشتي تفاح يوصرا زلوا باللجاتاتن ناي زيتن بركخنت ባህልን ናብ ካልኦት ምእዙዛት ሃገራት እዝغባ ብልሒሙ ጽቡቕ ኣብነት ናይ ሕማቕ ከይኮነትን ምቁጽጻር ርእሲ ሓያላን ኣብ ዞባ ባዕሉታ ከይጸለወትን ከላ ድማ ክትንጽላ ኣለካ እዚ ናይ ምንጻል መስርሕ ብዝተፈላለየ መንገድታት ጸለመ ይስፍጸም ገለ ካብኦም ንምጥቃስ ዝኣክል ሓፈሻዊ ምስይጣን ዲሞክራሲ ልዕልና ሕጊ ጣልቃ ኣብ ጉዳይ ካልኦት ሃገራት ሰብኣዊ መሰላት ወዘተ እዞም ክስታት ከም ፍሉይ ኤርትራ ጥራይ ዝምልከትዋ ጌርካ ተማእዛዝነት እንተዘይረኺብካ ኩሉ መድያዊ ቁጠባውን ዲፕሎማስያውን ተነጽሎ ፈጢርካ ጽቕጥ ትገብር እገዳውን ሓደ ማራጽዩ ንጥንቆ ኣተሓዛ ምሽምሽቲ ትፋሕ ካብዚ ሓሊፉን ምሽምሽቲ ትፋሕ ንህላውነት እሙናት ዕሱባትካ ኣስጋኢት እንተደኣ ኮይና ዘይርትዓውያን ፖለቲካዊ ውሳነታት ብምውሳድ ከተዳኽም ኣለካ ኣብ ዝቐረበ እዋን ብመራሒት ምዕራባዊ ቀጽሪ ዝተወስደ ናይ እገዳ ውሳነ ከዓ ሓደ ክፋል ናይ ዝዓቢ ቀመር እዩ ነታ ብመሰረት አንቀጽ 51 ናይ ሕቡራት ሃገራት ቻርተር ነፍሳ ክትከላኸልን ኣድላይ ዝበለት ተስጉምቲ ክትወስድን መሰል ዘለዋ ኤርትራ ብሰብኣዊ መሰላት ገበናት ኩናት ምዝራዕ ዕግርግርን ወተሃደራዊ ምትእታውን መኽሳስ መደምደምታ ህዝቢ ኤርትራ ራህዋ ረኺቡ ሙሉእ ሓይሉን ጸጋታቱን ናብ ልምዓትን ዳግመ ምሕዳስ ሃገሩን ዝቕንዓለን ዓመታት በጻቢዕን ዝቑፀራ ንሰንውን ወያነ ደልዲለ ድሕሪ ደጊም ዝበለሉ እዋን ነበራ ካብ 1941 ማለት ወተሃደራዊ ምምሕዳር እንግሊዝ ንኤርትራ ዝተቆጻጸረሉ እዋን ክሳብ 2021 ን80 ዓመታት እቲ ብምዕራባዊ ቀጽርን መራሒቱን ኣብ ልዕሊ ኤርትራ ዝተገብረን ገና ዝቕጽል ዘሎን ዘይርትዓዊ ፖለቲካዊ ተጻብቆታት ዝተፈላለዩ ምዕራፋት ናይ ሓንቲ መጽሓፍ እዩ ንጸላእቲ ኤርትራ እዮም ዝበሃሉ ተዋስእቲ ዝግበር መጠኑ ዝሓለፎ ክንክን ነቲ ብዘይካ ነብሰይ ክኽእል ዝበለን $1 እውን ትኹን ምጽወታ ዘይሓተተ ህዝቢ ድማ እዚ ኩሉ ዝተገልጸ ግፍዒ ከተጋፍዕ ታሪኻዊ ሕንከት እዩ ምኽንያቱ ሃገራዊ ናጽነቱ ብደሙን ቅልጽሙን ዳእምበር ኣብ ሸሓኒ ገይሩ ዘቐበሎ ስለዘየለ ኣሜሪካ ነዚ ንሸሞንተ ዕቁዳት ዘይዕረፈቶ ህዝቢ ኣጸቢቓ ትፈልጦ እያ ዝተቐየረ ይኹን ዝቕየር የሎን ንኤርትራ ከተንበርክኽ ከምዘይከኣል ደጋጊምና ክንገልጸሎም ንፈቱ እቶም ዝተፈላለዩ ምዕራፋት ናይ ሓንቲ ግግይቲ መጽሓፍ ድማ ብሓድሽ መጽሓፍ ክትኩ ግዜ ዝጠልቦ ሓቂ እዩ زخبركم من زخبركن سمعتنا سلامك تستالكم إننا مسكنا أبزغ تسأل بخالة تحسوك إن الراخبينا كساب شعو سسنايو سبب ويعني كله مريض ما دوري وعلى الجرس كي تتكري كنت تمدين نعم حيدك ميزان كان الدراد انت دعم كي تبدل نعم حيدك ميزان كان الدراد بيزيك بطوري صيبك كمرتوعو العلاقي كادو نمان انتو قطعو نيفت حكتلكو
سبب ويعني كلا مريتنا دورين وعلى الجريت كي تتدرين فرجة جمزين نحب حيدك نتعن كان عدل دارين كي تبدل حد شفا يكوني جزء تغيره الصوت معدل كلام زنبري كاب جزء بعثه حيزو تقرره ناس النكريترا يخوض زبري ناس النكريترا يخوض زبري يخوض زبري يخوض معكبنا من هاي سبب ويعني كله مريتنا دورك معكبنا على كنت ليش قوة شرك فرقة تبديل نعم بحيدك نزام كان عدل عدل دارين كاي تبدل نيمن يقعشو أرقي شطيرة واترسو مرتومو هزبنا إريترا ما رح تنصرتين حاجة عكا سجرة لا على القشيش بوت هاي بلو سفرة لا على القشيش بوت هاي بلو سفرة فعرة فعرة بوت هاي بلو سفرة بوت هاي بلو سفرة هزبي إريترا أبكبت فتنة واترو مسحانة محكمنا من سبب ويعني كله مرتنا دورت محكمنا على قمت من القوة شرت فرجة جمزين نعم بحيدك من كان عدل عدل قاعدين كاي تبدل نحنا إذا نحنا قبلنا صباري عاطحنا يمدينك ليس تنبي حارز وطنا دمسي سنة بعدي زيتو خبرنا يلم يا عينات الزوري زيتو خبرنا يلم